دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ بشیر بیدار ءِ شاعری ءِ باروا۔ آئی ءِ شاعری ءِ تہا یک چیزے کہ آ باز زیبا ایں، آ کہ استیں سہل ممتنع۔ او بشیر بیدار ءِ شاعری ءِ تہا مانا ءُ بزانت ءِ نوکیں دنیا۔ یک دستونکے بشیر بیدار ءِ کہ ما آئی ءِ سرا گپ جنیں، آئی ءَ گوں مثالاں، گوں دروراں گیشینیں کہ اے شعر ءِ تہا سہل ممتنع چون کارمرزگ بوتا ءُ ایشی ءِ بستار کہ استیں چی ایں۔ سہل ممتنع ءِ سرجمی ءِ باروا گپ ما کہ استیں گوستگیں وتی گپ ءُ ترانانی تہا اے گیشینتا کہ سہل ممتنع کہ استیں چی ایں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی ءَ الما سبسکرائب بکنے، وتی دوست ءُ سنگتاں گوں ایشی ءَ شنگ ءُ تالان بکنیت۔ واجہ بشیر بیدار ءِ یک دستونکے، گندگ ءَ اے دستونک سادگیں ءُ تچکیں دستونکے، بلے ایشی ءِ تہا کہ ما جہلانکی ءَ رویں ءُ ایشی ءِ مانا ءُ بزانت ءَ چارگ ءِ جہد ءَ کنیں، تو اے شعر مارا سک باز ایشی ءِ بستار مزن گندگ ءَ کیت۔ دستونک انت، چون بے گوم انت زند ءِ متا، تئی دوستی ءِ رہبند ءُ راہ۔ شہمے تئی زیبائی ءِ، اے 14 ءِ درپشوکیں ماہ، ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ باور بکن ملا نہ انت مئے مذہب ءَ ہچی گناہ۔ اصل ءَ مزن ہر کس بشیر، کئے انت گدا، کئے بادشاہ۔ اے شعر کہ استیں بشیر بیدار ءِ گوربام کتاب ءَ کہ اولی چاپ آئی ءِ بوتہ فروری 982 ءَ، ءُ اے کہ استیں شنگ کتہ پاک نیوز ایجنسی تربت ءَ ءُ تاکدیم 16 ءِ سرا اے شعر نبشتگ انت۔ چوناہا اے دستونک ءِ گیشتر جتکانی تہا سہل ممتنع گندگ بیت، بلے ما ادا یک جتکے بزاں ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ آ سہل ممتنع ءِ کالب ءِ تہا ایر کنیں ءُ ایشی ءِ چار ءُ تپاس کنگ ءِ جہدے کنیں۔ سہل ممتنع بزاں انچیں شعر کہ مانا ءُ بزانت ءِ جہت ءَ گوں وانگ ءَ مردم بماریت کہ اے لس ءُ سادگ انت، بلے اگاں ہمے شعر پریچگ بہ بیت تہ مانا ءُ بزانت ءِ دگہ نوکیں دنیایے ودی بیت۔ سہل ممتنع کہ آئی ءَ انگریزی ءَ ڈیسپٹیو سمپلسٹی، بزاں ہما سادگی کہ آئی ءِ اندر ءَ یک ریپے چیر بیت، آ وانوک ءَ ریپ بدنت، رد بدنت۔ سہل ممتنع ءِ شاعری یک حسابے ءَ یک مزنیں ازمے ءُ ہمک شاعر اے ردا بلند ءُ بالائیں شاعری کت نہ کنت۔ میر تقی میر ءِ وڑیں شاعراں اے پڑا وتی ہیال ءِ مرکب سنج ءُ زین کت انت ءُ شری ءَ تگ ءُ تاچ کت۔ میر تقی میر ءِ شعر انت کہ شام ہی سے بجھا سا رہتا ہے، دل ہے گویا چراغ مفلس کا، یا کہ سرہانے میر کہ آہستہ بولو، ابھی ٹک روتے روتے سو گیا ہے۔ اے ردا غالب ہوں پدا نہ بوتگ۔ غالب گوشیت کہ ابن مریم ہوا کرے کوئی، میرے دکھ کی دوا کرے کوئی۔ او ہمے ردا حکیم مومن خان مومن شعر ءِ شیدائیانی ہیال ءَ الما وتی نیمگ ءَ ترینیت کہ آئی ءِ دستونک ءِ یک جتکے ءِ باروا غالب ءَ گوشتگ ات، واللہ عالم، کہ تو منا وتی ہمے شعر ءَ بدے، منی سرجمیں دیوان ءَ بزور۔ نوں ہدا بزانت کہ اے گپ چہ حد ءَ تک راست انت، بلے اے روایت بازیں کتابانی توکا گندگ بیت کہ غالب ءَ کسے مومن خان مومن ءَ گوشتگ کہ وتی اے شعر ءِ ہمے جتک ءَ منا بدے و منی سرجمیں دیوان ءَ بزور۔ آ شعر اش انت کہ تم میرے پاس ہوتے ہو گویا، جب کوئی دوسرا نہیں ہوتا۔ ما کائیں بازیں درور کسے مارا دست کپاں، بلے ما مئے سرحال واجہ بشیر بیدار ءِ شاعری و آئی ءِ سہل ممتنع۔ ما کائیں بشیر بیدار ءِ شاعری ءِ نیمگا و سہل ممتنع ءِ آدینکا بیدار ءِ شاعری ءَ وانیں۔ ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ بیدار ءِ اے شعر سہل ممتنع ءِ شعرے، چریشی ءِ درشانداب ءَ ہمے گندگ بیت کہ سکیں سادگیں شعرے۔ بلے ما کہ اے دوئیں جتکاں گوں ہورت نگاہی ءَ چاریں تہ ایشی ءِ تہا ماناہانی دگہ دنیایے ءَ وتی تہا جنگلے رودینتگ کہ ہمک درچک ءِ پل ءُ باس جتا جتا انت۔ شعر وت تچک و ارزان انت و ایشی ء دگہ کمی گیشی ء ضرورت نہ انت، بلے ہمے گپ ء یا شعر ء لس شاعرے بگوشیت تہ آ اے بنگپ ء چوش کارمرز کت نہ کنت۔ آئی ء تہا اے شعری امکاناتاں ودی کت نہ کنت، چو کہ بیدار ء تہا است و موجود انت۔ ڈکیت منی نیم سوہیں ساہگ گالرد وتی دوستدار ء دلکشیں داب و دروشم ء گندگ ء پد وتی سرا ودی بوؤکیں کیفیت ء درانگاز کنگ ء انت۔ چاری ردا لڈگ یک روانی و مارشتی گوناپے، بزاں ایسی پیکرے ودی کنت۔ گران بہائیں لڈگاں ارزان کنگ ء پد ساہ ء ڈکگ دوستدار ء ارزشت و بستار ء گیش کنت و شاعر ء محکمیں مارشتاں ودی کنت۔ شعر ء اندر ء استیں تھیمز بنی آدمی مہر و واہشت، نزیکی و راوت، جوزگ و لوٹاں ظاہر کنت۔ انگت ء اے شعر ء کمے جہلانکی ء سر کشیں۔ ادا لڈگ دوستدار ء بالاد ء لڈگ انت و گوں لڈگ ء وانگ ء مردم ء مجگ ء بالادے ء لڈگ ء گوناپ دیما کئیت۔ چہری دروشم ء بالاد اگاں گوں کبگی ہمدپ کنگ بیت تہ دوستدار ء سر و پر گوں کبگی ء لڈگاں دیما کئیت کہ جوزگانی تیزیں رچا پیش داریت۔ ڈکیت منی نیم سوہیں ساہ دوستدار ء بہمانگی ء پہ وتی جسم و جان ء آکسیجن ء کمی ء بروبر لیکگ انت کہ ہمے چیز مہر ء بنکی جوش و جوزگ ء پدرا کنت۔ لڈگ دو مہر کنوکانی میان ء ہمتب و ہمزیلی ء شوندہی ء کنت۔ ارزان، سست و ارزان، عشق ء آس ء برانزانی سارت ترگ ء نشان و چیدگ بوت کنت و چریشی ء جوزگانی ایرموشی ء ترسے ودی بیت۔ شعر اگاں دروری یا تمثیلی رنگ ء چارگ بیت تہ شعر روحانی ہمگرنچی ء لوٹ ء کنت کہ اودا دوستدار ء ارزانیں لڈگ چہ ہر چیز ء سدگ ء چیدگ انت۔ نوں ادا چہ ہر چیز ء سدگ چہ چاگردی زند ء ہوں سدگ انت، چہ وتی ہیال و لیکہاں ہوں سدگ انت و ساہ ء کنٹ ء سدگ ء ہوں چیدگ انت۔ جوزگی یا مارشتی آزادی ء ردا متکلم بزاں شاعر چہ چاگردی اوست و امیتاں بزاں ایکسپیکٹیشنزاں یا اندری ترسانی لاچاریاں آجو بوگ لوٹیت۔ ساچشت ء ردا شعر، شعر ء ازمکاری، الہام، دوستدار ء سر و پر، رواج، لڈگ و ساچشتی دمتوسی، ساہ ء ڈکگ ء میان ء گر و کش ء چیدگی رنگ ء شوہازیت۔ چیدگی و سمبولزم ء آدینک ء اگاں ما کمے نزیکتر ء بیاریں تہ نمبر 1 بزاں لڈگ سر و پر، حرکت و بدلی ء نمائندگی و جاہگیری ء کنت۔ نمبر 2، ارزان یا کم نیاد، لپرزگی یا جوزگانی ایر موشگ ء چیدگ انت۔ 3، ساہ ء ڈکگ، جوزگانی سارت ترگ، دلپروشی یا انچو کہ من پیسرا گوشت، چہ ہر چیز ء سدگ ء چیدگ ء ودی کنت۔ شاپگری و نفسیاتی نگاہ اگاں چارگ بیت تہ شعر ہستمانی واہشت بزاں شعر بنی آدم ء سیادی و ہمگرنچی و مانا و بزانت ء واہشت ء درشان ء کنت۔ اگاں جنی آدمی حقانی ردا چارگ بیت تہ شعر جنی آدم ء جوزگ و آئی ء چپ و چاگرد ء ودی بوؤکیں دروگیں اوست و امیتانی سرا نگد کنت۔ یک نیمگے ارزانیں لڈگ ایروز بزاں مہر ء ہدا ء دیما وتی سلاہانی دور دئیگ انت کہ بنی آدمی سائیکی ء بہمانگی و لپرزگی ء چیدگ و علامت انت کہ ہمے بنی آدمی سیادی و ہمگرنچیانی پیچ و تابیں کشکانی درانگازی ء کنت۔ دیمترا بیدار گوشیت کہ امروز ء غم لال ء ہیال اینکس چطور یکجا بیت۔ اے بشیر بیدار ء دگہ یک شعرے کہ آ گوربام ء تاکدیم 19 ء چاپ و شنگ بوتگ۔ امروز ء غم لال ء ہیال اینکس چطور یکجا بیت۔ اے شعر اوں سہل ممتنع ء جوانیں دروراں چہ یکے۔ اگاں ما انگت کمے گیشتر بہ جیڑیں کہ سہل ممتنع چیا گوشنت و اے ماں شعر ء تہا کجام کجام زیبائیاں گیش کنت، ارزانیں شعر و سہل ممتنع ء تہا چی دگری است؟ گڑا لبزانک ءِ پڑا وتی گپ ءَ ارزان و تچکیں زبان ءَ وتی گپ ءِ گوشگ، وتی کلوہ ءِ سر کنگ یا دگہ پرارزشتیں جیڑہ یا شاپگری ءِ انچیں کسہ ءِ دیما آرگ کہ آ زوت دل ءَ ایر بہ کپیت۔ لہتے مردم ءِ لیکہ اش انت کہ شعر انچو بزاں نبشتہ کار یا شاعر ءِ مجگ ءَ ایر بہ کپنت تہ چشیں شعر ءَ آمد گوشنت۔ آمد ءِ ہمے شعر چہ سادگی و ارزانی ءِ کیفاں سرریچ بیت۔ سہل ممتنہ ءِ شعرانی تہا معنی آفرینی ءِ شایگانیں زیدے ودی بیت۔ سہل ممتنہ ءِ شعر بنی آدمی نفسیات ءِ گرنچیں گکاں پریچ انت۔ بشیر بیدار ءِ کسیں شعر ءِ نیمگ ءَ رویں و کمے آئی ءِ پریچگ ءِ جہد ءَ کنیں۔ امروز ءِ غم لال ءِ حیال انکس چتور یکجاہ بیت۔ پدر نہ انت کہ شعر گوشوک بزاں متکلم کئے انت و دیم ءِ مردم یا تخاطب کئے انت، بزاں کئے کیا گوشگ ءَ انت۔ اگاں اے گپ ءِ گوشوک ڈاکٹر و دیم ءِ مردم نادراہے، مثال ءَ براں، اگاں اے گپ ءِ گوشوک وکیلے و دیم ءِ مجرمے، اگاں دیم ءِ مردم فلاسفرے و آئی ءِ دیما نشتگیں مردم وانندگیں ورناہے، و اگاں دیم ءِ مردم عاشقے و آئی ءِ دیم ءِ مردم آئی ءِ دوستدار انت، تہ اے شعر جتا جتا وڑ و پیماں وتی مانا و بزانت ءِ سر و شاہاں کشان کنت۔ اے شعر ءِ ہواریں جوڑشت و سادگ و تچکیں زبان سہل ممتنہ ءِ ردا ایشی ءِ جہلانکی ءَ کمار نہ کنت، بلے اگاں اے شعر ءِ تکاں بلیٹنے تہ بازیں مانا و بزانتے ودی بیت۔ اولی اے کہ امروز ءِ غم۔ ما امروز ءِ غم ءَ چاریں۔ بندات ءَ اے گالرد تچک و سادگ انت، بلے اگاں یک سنجیدگیں وانوکے ءِ جہت ءَ ما بجیڑیں تہ یک جستے پاد کئیت کہ اراں امروز ءِ غم اے جہانگیریں یا یونیورسل انت یا ذاتی انت۔ دومی اے کہ لال ءِ حیال، اے گالرد اوں تچکیں، بلے پدا ہوں لال یا دوست ءِ جند ءِ حیال و لیکہ، آئی ءِ مارشت، جستے ودی بیت۔ دوست ءِ کوہنیں حیال، یات کہ شاعر ءَ تکاسر کنگ ءَ انت۔ سیمی، انکس چتور یکجاہ بیت؟ اے جستانکی بزاں انٹروگیٹو یا استفہامیہ گالوارے۔ ہور تہوریں جوزگ و مارشت، رنج و ڈکھ و مہر ءِ وت ماں وتی استمان ءَ شوہازیت۔ راستی ءِ حد و بستار و بنی آدمی آزمودہ کاریانی باروا فلسفیانہ جست ودی کنت۔ نوں ایشی ءِ تہا کہ ہما اندیمیں کش و مانکش کہ استاں ما آناں چاریں۔ اولی کہ چپگانی ہمگرنچی، بزاں متضادیں کہ استیں سیادی و ہمگرنچی، شعر رنج، ڈکھ و مہر ءَ ہمگرنچ کنت و اشانی وت ماں وتی راہوت ءَ نزیکی ءَ درانگازیت۔ دومی فلسفیانہ وت پجاری، شعر گواچن و بنی آدمی استمان ءِ بستار و ارزشت ءِ سرا مارگ و جیڑگانی درے بوجیت۔ اگاں ما اے شعر ءَ گوں چہری نگاہے ءَ بچاریں، تہ اولی کہ دریا ءِ وڑا گم، امروز ءِ گم، امروز ءِ گم یک شاہگانیں وڑے ءَ دریا ءِ چہر ءَ پیش داریت کہ ایشی ءِ تہا دوست ءِ حیال لائف لائن یا ننگر ءِ وڑا دیما کاینت۔ دومی پناہگاہ ءِ دروشم ءَ برجاہیں دوستی۔ دوست ءِ حیال چہ گم ءِ شرتگ و توپانانی رکگ ءِ جاگہ بزاں پناہگاہ ءِ چہر و چیدگ انت۔ سیمی، دل یک درپے ءِ دروشم ءَ جست، اینکس چتور یکجاہ بیت؟ بوت کنت کہ اے درپ شیشگ ءِ درپے یا ہمے غم و حیال چو شیشگ ءَ انت۔ اگاں اے درستاں یکجاہ بکن ئے تہ بلکیں بپرش انت۔ دل یک درپے کہ ایشی ءِ تہا جتا جتا تہر و دروشم ءِ چیز ایر انت۔ اگاں ما اے شعر ءِ تہا درورکاری ءَ بشوہازیں تہ ایشی ءِ تہا اندری چست و ایر، بنی آدمی جاورھال و آئی ءِ استمان ءِ تہا بوؤکیں گر و کش و دگریاں دروری رنگ ءَ دیما کاریت۔ چیدگی رنگ ءَ بزاں علامتی رنگ ءَ اگاں ما بچاریں، اول اے کہ غم، رنج، پریشانی و تکلیف و مصیبت، دومی دوست ءِ حیال، بزاں تاہیر، تاہیر و تاہیر ہمگرنچی، سیمی یکجاہ، اے لبز انت کہ کارمرز بوتگ انت، بزاں ہواری و ہواریں سلاہکاری ءِ چیدگ انت۔ فلسفہ ءِ دریگ ءَ اے شعر چوشوں شوم دنت۔ اولی اے کہ ہولزم، بزاں نظریہ کلیت یا مچانکی لیکہ، جست اے شعر ءِ بند ءِ تہا کہ اینکس چطور یکجاہ بیت، بنی آدم ءِ ہواریں لیکہ ءِ درانگازی ءَ کنت و ہمے جست درگاں درگاں بوگ ءِ مارشت ءَ ہوں دنت۔ شعر ءِ تہا اینکس چطور یکجاہ بیت جستانکی بزاں استفہامیہ انت کہ ہمیشی ءَ اوں شعر ءِ براہ گیش کتگ۔ اے شعر ءِ تہا ہما لبز کہ کارمرزگ بوتگ انت، امروز پلس غم پلس لال پلس حیال۔ امروز ءَ عرب گوشنت دارالمحن، بزاں عذاب جاہ، دوزہ۔ امروز سید ہاشمی گوشی کہ اے جہان، اے دنیا، امروز و پردہ، بزاں اے دنیا و دومی دنیا کہ پہ مرگ ءَ رند انت۔ روزگار، زندمانی، بتلے کہ ہر کسی امروز گوزیت، کسی ءَ پہ سیری، کسی ءَ پہ واری۔ کارینا جہانی ءِ لبز بلد ءِ ردا امروز، امروز، this world, this ارتھلی ورلڈ۔ ریختہ ڈکشنری ءِ ردا آج، آج کا دن، مجازاً عہد حاضر۔ نوں امروز و غم ءَ کہ یکجائی کنے تہ وتی جتا جتاہیں معناہانی کالب ءَ در کیت و شایگانی یے زوریت۔ یک دوزہ یے جوڑ بیت، اذیت جاہے جوڑ بیت، یک عہد و زمانگے جوڑ بیت۔ بیائیت چاریں کہ ایش دگہ شاعراں امروز چون کارمرز کتگ۔ قاضی ءَ وتی شعر ءِ تہا امروز کارمرز کتگ کہ امروز ءِ مردماں اے گلگ بستہ پلوا، قاضی چو شے مرید ءَ چیا دم کوال کن۔ دگہ جاگہے قاضی ءَ کستیں گوشتگ کہ کئی زہیراں ترا من امروز ءَ ویل کرتا، شپانی نیما شراب دستا کجا چکر رئے۔ ادا قاضی ءِ کرا ہوں امروز ءِ مانا و بزانت شایگان جوڑ بوتگ۔ منیر مومن گوشیت، گند امروز ءِ سنچ ءِ لیبوہا تئی دیوانگ پدا گنوک کتا۔ ادا منیر ءَ امروز ءِ یک جتاہیں چہر ءِ دنیا ءِ امروز ءِ سنچ ءِ لیبو آورتگ۔ مجید عاجز ءَ نبشتہ کتگ کہ بے جنگ و مڑا محرمیں امروز نہ وشیں، زہمانی زہاں سرتگیں دعوائے چن و بیار۔ و منظور بسمل ءَ نبشتہ کتگ کہ رتک انت امروز، رتک امروز ما وتی رنگا، تو بدل بوتے یا ہما اڑے۔ ہاں، اردو شاعر ہم کسے امروز وتی وڑا نبشتہ کتا، آورتا۔ اقبال ءَ آورتا کہ احساس عنایت کر آثار مصیبت کا، امروز کی شورش میں اندیشہ پردہ دے۔ یا کہ شکیب جلالی ءَ گوشتا کہ حسن فردا غم امروز سے زو پائے گا، چاند ڈوبا ہے تو سورج بھی ابھر آئے گا۔ شمیم کرمانی ءِ کسے شعرے، یاد ماضی غم امروز امید فردا، کتنے سائے میرے ہمراہ چلا کرتے ہیں۔ یاد ماضی غم امروز امید فردا، شمیم کرمانی گوشے بشیر بیدار ءِ پلہ مرزی ءَ کنگا انت، امروز ءِ غم لال ءِ حیال۔ ما کہ بشیر بیدار ءِ اے شعر ءَ سہل ممتنع ءِ نگاہ ءَ چاریں تہ گندگ ءَ کیت کہ ایشی ءِ تہا اول زبان کہ کارمرزگ بوتگ سادگ و پرمانا و رسانک مانگیشوک نہ انت۔ دومی کستیں جوڑشت ءِ ردا اگاں ما ایشی ءَ چاریں، ایشی ءِ تہا گونڈیں کستیں گال رد انت، اگاں ما ترکیب ءِ حساب ءَ ایشی ءَ چاریں۔ و جہانگیریں یونیورسل بنی آدمی آزمودہ کاری ءِ تجربہ ءِ ردا کستیں رنج و مہر ایشی ءِ تہا گندگ بیت۔ چارمی ایشی کہ گالوار ءِ شعر ءِ مردم ءِ دلگوش ءَ وتی نیمگ ءَ ترینوک انت۔ اگاں ما ایشی ءِ گوناپی دروشم ءَ بچاریں، تہ امروز ءِ گم گوں ارزانی ءَ اے گوناپ چمانی دیما اتک کنت۔ دوست ءِ ہیال یک حسابے ءَ گرم و ہنگر و دومی نیمگ ءَ تاہیر بکشوکیں عکسے کہ چمانی دیما مانتر کنت۔ اینکس چطور یکجاہ بیت؟ یک جستے کہ تجسسے ودی کنت۔ سہل ممتنع شعری درشان ءِ گالبندے، آئی ءِ دگہ بزانت ایش انت ہوں کہ یک انچیں شعرے انچو گوں ارزانیں لبزاں پربندگ بیت کہ چد و گیش آئرا ارزان بوگ ءِ گنجائش مہ بیت۔ پروفیسر انور جمال آئی ءِ کتاب ادبی اصطلاحات آئی ءِ تہا نبشتہ کنت کہ ہما شعر ءِ تہا کہ سہل ممتنع ءِ جوانی است انت تہ آ شعر وتی تہا اثر کنگ ءِ بودشت ءَ وتی تہا داریت۔ کسانیں بہرے ءِ تہا انچیں مزنیں گپے ءِ گوشگ کہ گندگا سادگ و تچک بیت، بلے اگاں گوں جہلانکی ءَ چارگ بیت تہ مردم ءَ آئی ءِ تہا شاہگانی گندگ ءَ کیت۔ یک حسابے ءَ سہل ممتنع اش انت کہ ہما شعر کہ مانا و بزانت ءِ جہت ءَ البار و سادگ انت، بلے اگاں ہمے شعر پریچگ بیت تہ مانا و بزانت ءِ دگہ جہانے وانوک ءِ دیما تالان کنت۔ ہمیشی ءَ ما انگریزی ءَ گوشنت ڈسپٹیو سمپلسٹی، بزاں ہما سادگی کہ آئی ءِ تہا ریپے اندیم بیت کہ وانوکاں رد بدنت۔ گوربام ءِ تہا بشیر بیدار ءِ دگہ یک شعرے کہ گوربام ءِ تاکدیم 70 ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ تو کہ دیما ئے سال چو سہتا، تو کہ گستا ئے ساہتے سالے۔ نوں بیدار ءِ اے شعر ءَ اگاں ما ردانک ءِ رہبند ءَ نبشتہ بکنیں تہ چش بیت کہ ہمے دمان ءَ تو کہ منی دیما نشتگ ئے تاں سالے ءَ انچو منی دیما بنندے، بلے منی ہیال ءَ اے سال اوں یک دمانے، بلے تئی جتائی ءِ یک ساہتے سالے۔ اے دوئیں شعرانی تہا اوں شبین ءِ کارمرز کنگ بوتگ۔ سالے گوں ساہتے ءَ ہمدپ کنگ بوتگ۔ حرف تشبیہ چو ءُ وجہ تشبیہ دوری، گستائی، وہد یا ٹائم ءِ کچ ءُ ماپ یا میژرنگ، ٹائمنگ۔ ساہت ءُ سال ءِ مناسبت گوں جوانی ءَ کنگ بوتگ ءُ اگاں شعر ءِ تہا ہمے مناسبت مہ بیت تہ شعر ءِ تہا ہم تنگی ءُ ہم پلہی نہ بیت ءُ شعر مانا ءُ بزانت ءِ جہت ءَ نزور بیت۔ بلے دریدہ ءِ اے گپ وتی جاگہ ءَ راست انت، اے زانگ نہ بوتنی گپے کہ سیاہگ یا ٹیکس ءِ تہا مانا ءُ بزانت ءِ بنجاہ کجا انت، بزاں اے مرکز کجا انت۔ تو ما ایوکا یک وانوکے ءِ جہت ءَ شعر ءِ ہمے سیاہگ ءِ چپ ءُ چاگرد ءَ رویں ءُ کائیں تہ بوت کنت بزانت ءُ مانا ءِ ہمے بنجاہ دست بہ کپیت یا دست مہ کپیت۔ اے شعر ءُ تچک ءُ سادگیں، بلے یک جہانگیریں بنی آدمی آزمودگ کاری ءِ درانگازی ءَ کنت۔ شعر ءِ تہا کلوہ گندگ ءَ اش انت کہ دوستیں مردم کہ ہمدیوان ءُ ہمتران بیت، وہد ءَ بانزل پر بیت ءُ بال کنت، وہدے کہ گستائی، جتائی ءُ دوری ءَ وہد ءَ سانکل پادا بیت ءُ یکیں جاگہ ءَ وہد مہ جنت ءُ اوشتیت۔ اے لچہ ءِ سادگی، وہد، مہر ءُ بنی آدمی سیادی ءُ ہمگرنچیانی ہمے شاہگانیانی شوہاز ءَ رد کنت۔ جوڑشت ءُ نحو ءِ ردا دو سادگیں گالرد، سادگیں لبز ءُ سلہ ءُ تچکیں زبانے۔ اے شعر ءِ تہا ریپ دیوکیں سادگی، ڈسیپٹیو سمپلسٹی ءِ جوانی اش انت کہ ایشی ءِ تہا تل ماں تلیں مانا ءُ بزانت یک نیمگے تنکیں چادرے ءِ پشت ءِ کوردیمیں عکسے ءُ دومی نیمگ ءَ جہانی تک ءِ بنگپے گندگ بیت۔ شعر ءِ تہا کلوہ سرظاہر ءَ و تچکیں، پیغام یا میسج تچک ءَ تچکیں۔ انچو کہ من پیسرا گوشت، دوستگیں مردمے کہ دیما نشتگ، مردم انچو ماریت کہ کترہ کترہ ہاپ بوان ءُ روان انت۔ وہدے کہ چہ دیما گستا بیت یا دور بیت، تہ گوشئے وہد چو سنگے ءَ بدتگ ءُ چہ دیما کنزگ ءِ نام ءَ نزانت۔ شعر ءِ تہا کہ ہما تھیمز کہ استیں استاں، آہاں اگاں ما شوہازیں، یکے کہ استیں وہد ءِ ارزشت، دومی مہر ءُ محبت ءِ بدلی ءِ زور ءُ تاگت یا وہد ءِ بدلی، سیمی واہشت ءُ جتائی ءُ چارمی بنی آدمی ہمگرنچی کہ استیں، اے تھیم اے شعر ءِ تہا سہرا بنت یا ظاہر بنت یا پدر بنت۔ استعارہ یا چہر ءِ ردا وہدا گوں جبزگاں پلا ہمسنگ کنگ، شبین ءِ ردا سالا گوں ساہتے ءَ ہمدپ کنگ گندگ بیت، وہدے کہ چیدگی بزاں علامتی ردا وہد جبزگانی جاہگیری ءَ کنت۔ شعر ءِ بنگپ وہد ءِ ارزشت ءِ ہاترا پتریت کہ چریشی ءَ اے گپ پدر بیت کہ مہر چتور بنی آدم ءِ زند ءِ ہمک روچی گردش ءِ تہا اڑاند ودی کنت۔ اے میل گوں بنی آدم ءِ نفسیاتی ءُ فلسفیانہ لیکہاں ہمگرنچ انت کہ اودا اندری جبزگ ءُ مارشت مئے وہد ءِ آزمودہ کاریاں تکانسر کنت۔ شاعری ءِ چاگرد ءَ گیشتر وہد ءَ سادگی چہ ہیال ءِ کش ءَ مان کشیں دمکاں وتی کشک ءَ تاب دنت۔ تو کہ دیما ئے سال چو سہتا، تو کہ گستا ئے ساہتے سالے۔ اے شعر گوں وہد ءَ بنی آدم ءِ سیادی ءُ ہمگرنچی ءَ سہرا کنت۔ شعر ءِ تہا ماناہی ءُ لبزی سطح ءِ دلگوش کرزنت ءُ چوناہا کہ ما بیدار ءِ شاعری ءَ سہل ممتنع ءِ آدینک ءَ چاریں تہ بیدار گوں کفایت ءِ لبزی ءَ جوانی ءَ کار گیپت۔ گوں لہتے سادگیں لبزاں وتی گپ ءَ گوشیت۔ لبزاں انچو پہ دیم شنکریچ نہ کنت۔ وہد لہمیں رژنی ءِ وڑا شنگیت۔ دل ءِ درکگے ابدمانی ءِ سیمسراں شنگ ءُ تالان بیت ءُ سرجمیں سالے چم ءِ جہلی کونس ءَ تاں برزی کونس ءَ سر بوگ ءَ سال وتی پتر ءَ پیچیت۔ اے ندارگ تہلیں یاتانی دریگاں بوجیت۔ دنیا چہ مئے لنککاں شترت کنت گوں یک ہلوتے ءَ۔ ما دیست کنیں کہ ہمک کترہ ءِ تہا یک گیدی یے آباد انت۔ مزنیں شاعری ءِ نشانی ہمیش انت کہ آئی ءِ تہا معنی آپرینی بیت و بیدار ءِ شاعری ءِ تہا اے جوانی است انت۔ بیدار ءِ کتاب ماہکان ءِ 129 ءِ تاکدیم ءِ سرا یک شعرے کہ بلیت بام و لہیت بامے وتارا چون بچکاساں۔ شاعری بنی آدم ءِ درشانی کاربوجے یا کہ ٹولے کہ گیشتر شایگانیں مانا و بزانت، جبزگ و آزمودہ کاریاں درانگازیت۔ شاعری ءِ تہا چہر پدریں عکس و اندیمیں جبزگاں ودی کنت۔ انچو اگاں ما بگوشیں کہ وہد دزے، تہ چہری دروشم ءَ مئے گوشگ ءِ مول مراد اش انت کہ وہد انچو مئے زند ءِ ساہتاں چہ ما پلیت و بارت، انچو کہ دزے چہ ما مئے گران نہادیں چیزاں پلیت و بارت۔ بلیت بام و لہیت بامے وتارا چون بچکاساں۔ اے شعر گوں جتا جتاہیں جہتاں گیشوار بوت کنت۔ اگاں ما استعارہ یا چہر ءِ ردا اے شعر ءَ بچاریں، بام ءِ بلگ و لہگ زندگی ءِ گردش ءِ چیدگ بوت کنت۔ پیدائش، مرگ، امیت و دلپروشی، بام ءِ بلگ نوکیں بنداتے ودی کنت و لہگ آسر و ہلاسی ءِ عکسے پیش داریت۔ ہستانکی یا وجودی فلسفہ ءِ جہتا وتارا چون بچکاساں؟ اے ہم یک سوالے، استفہامیہ جستے، انٹروگیٹیو کہ استیں گالردے، یک شک و گمان و مقصدے ءِ شوہاز و جہد و کوشست ءِ درانگازی ءَ کنت۔ زند ءِ کوردیمیں شکل و دروشم ءِ دیما وہد اوشتیت و سوبمندی ءِ ہاترا جہد و کوشستی ءِ ہاترا تہی بزاں اندری جنگ و ناٹہی ءِ شونداری ءَ کنت۔ شعر ءِ گوناپ و گالوار ءِ ردا اے شعر اوں یک سادگیں شعرے و ایشی ءِ گالوار اوں لہم انت۔ بام ءِ ندارگ و گوناپ کشی زیبائی و بدلی ءِ مارشت ءَ پاد کنت۔ وانوک ءَ زند ءِ باروا جیڑگ ءِ لوٹوکی ءَ دنت، آئی ءَ دعوت دنت۔ شعر ءِ تہا چہر یا استعارہ وتی مانا و بزانتانی تہا شایگانی کارنت و ہمے ہمبستگیں تھیم و بیانیہ یا نیریٹیوے جوڑ کننت۔ مثال ءِ ہبرا، یک لچہ ءِ تہا مہر و محبت ءِ ہمسنگی گوں سفر ءَ کنگ بیت۔ شاعر ٹوک و چیلنج، ابرمی ندارگ و راہ ءَ دچار کپوکیں وتی ہمراہاں وتی لچہ ءِ بہر جوڑ کنت کہ چریشی ءَ جوانیں وڑے ءَ ندارگ کشی بیت کہ وانوک ءَ ہمے چیز مہر و محبت ءِ گرانیں کشک و سفر ءِ پہمگ و سرپد بوہگ ءَ گیش کمک کننت۔ ہمے وڑا شعر ءِ تہا کارمرز بوؤکیں درور و مثال جتا جتا جہتاں کار کننت۔ تلگی و جہلانکی ءَ شعر وتی وڑا روان کنت، بلے بازیں درور جہانگیریں بنگپ و قصہ ودی کننت۔ پہ درورا جارج آرویل ءِ گدار اینیمل فارم ءِ تہا گندگ ءَ ڈگاری ءِ دلوت و گوسپند وت مہ وتا شوربندی کننت، وت مہ وتا ہبر کننت، وتی انسانی مالک ءِ بگیری ءَ یا خلاف ءَ بغاوت کننت۔ و اے گدار پہ روس ءِ آشوب ءِ درور ءَ کار دنت۔ ہمک کارست ویل یک شایگانیں راجدپتری راستی ءِ عکس کشی ءَ کنت و وانوک ءَ پہ جیڑگ ءَ لاچار کنت۔ و ہمے رنگ ءَ بیدار ءِ اے شعر ءِ تہا کارمرز بوؤکیں چہر ہوں و شعر ءِ تہا صنعت ءِ تضاد ہوں جوانی ءَ کارمرز بوتگ۔ بدیع ءِ زانشت بزاں علم بدیع ءِ ردا تضاد صنعت ءَ شعر ءِ تہا انچیں لبز آرگ بنت کہ آ یکے دومی ءِ چپ بنت و اے ماں شاعری ءِ تہا چہ درستاں گیش کارمرز بوؤکیں صنعت انت۔ اے صنعت ءَ تکافؤ و طباق ہوں گوشنت۔ ایشی ءِ تہا لبز کہ کارمرز بنت چو کہ روچ، شپ، امیر، غریب، سہب، بیگاہ، کندگ، گریوگ، مہر، شل۔ و بیدار ءِ اے شعر ءِ تہا کارمرز بوؤکیں لبز بلگ و لہگ۔ و اگاں ما اے لبزاں مانا و بزانت ءِ آدینک ءَ بچاریں، تہ ہم وتی اندر ءَ جتا جتا تہر و دروشم ءِ جہانی آباد کننت۔ سید گنج ءِ تہا تاکدیم 127 ءَ بلگ ءِ مانا و بزانت نبشتہ ایں، بلگ بزاں روک بیگ، آس گرگ یا بن گرگ۔ واجہ جامع دشتی ءِ بلوچی لبز بلدیں، آئی ءِ دومی چاپ ءِ تاکدیم 143 ءَ ایشی ءِ مانا و بزانت داتگ۔ چرے مانا و بزانتاں ابید آ گوشی کہ روژنا بوگ ءِ ہوں بزانت آئی ءَ داتگ۔ روک بیگ، آس گرگ، بن گرگ ہم نبشتگیں، بلے روژنا بیگ ءِ بزانت ہم نبشتہ ایں۔ سید گنج ءِ تہا تاکدیم 742 ءَ لاہگ ءِ مانا و بزانت نبشتگ، لاگر بیگ، بارگ بیگ، ڈہگ، شمپگ، رپگ۔ واجہ جان محمد دشتی ءِ بلوچی لبز بلد ءِ دومی چاپ ءَ چرے بزانتاں ابید کانڈرگ، کرگ، پیگ، ہو جان ءِ گوشت ءِ ہیراہگ، کم بوگ ہم نبشتہ انت۔ اے درستیں مانا و بزانت اگاں بشیر بیدار ءِ شعر ءِ شاہیم ءِ سنگ ءَ ایر کنگ بہ بنت و چہر و چیدگی رنگ ءَ چارگ بہ بنت، تہ سر دگہ دنیایے ءَ کپیت۔ سہل ممتنع ءِ ردا اے ہوں تچک و سادگیں شعرے، بلے ایشی ءِ تہا بام، بلگ و لہگ ءِ چار مانا و بزانت ءِ شاہگانی ءَ ودینگ۔ بام ءِ چار نوکیں بندات، امیت، رژنا پگری، بام درپشناکی ءِ چیدگ، رژنائی ءِ پہمگ، گیشوار، لہگ، آسر، اختتام، بندش، دگہ نیمگے روگ کہ استیں، ما اے چہرہ یا استعارہ اشاں زرت کت کنیں۔ اگاں ما دروری رنگا اے شعر ءَ بزوریں، تمثیلی رنگا بزوریں، تہ ہر چیز ءَ زوالے است و اے زند ءِ ودیگی و آئی ءِ آسر ءَ سہرا کنت و ذاتی دروشم ءَ اے وت چکاسی ءِ سرا زور دنت و وت پہمی ءِ واہشت ءِ سلاہ و سوج انت۔ شرپمنداں، اش ات بشیر بیدار ءِ شاعری کہ ما آئی ءِ تہا سہل ممتنع شوہازگ ءِ جہد کت، آئی ءِ تہا کہ استیں معنی آفرینی، مضمون آفرینی ہم درگیجگ ءِ جہد کت و آئی ءِ تہا کہ استیں خیال ءِ شاہگانی درگیجگ ءِ کسانیں جہدے کت۔ شعر، شاعری یک مزنیں دنیاہے۔ ما وتی کسانیں وسے ءَ گوں جہد کت کہ بشیر بیدار ءِ شعر ءَ کمے پہمگ ءِ جہدے بکنیں۔ شمارا مئے مراگش چون لگگ ءَ انت؟ المی ءَ وتی ہیال و لیکہاں کمنٹس باکس ءِ تہا نبشتہ بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموشاں موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ انت۔ History maker Balochi.